السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا فنکار اکبر جلالی، تہاݙے واسطے گھن تے آیا ہک سوہݨی جئی خوشخبری۔ نواں چینل آندا پئے ٹی پی رنگ۔ احسن فریدی صاحب ساݙے نال موجود ہن، مسکان مساح ساݙے نال موجود ہے، اور اے پورا سارا یونٹ ہے، نذیر بھٹی صاحب، فاخرہ ملک صاحبہ، جام مشیر عاصی صاحب، اور ٻہوں زیادہ فنکار اتھاں کر موجود ہن تہاݙے سامݨے۔ آؤ ذرا ڳالھ کریندے ہیں ٹی پی رنگ دے بارے اچ۔ جی سرکار۔ اچھا، اساں ہی کرنی ہے؟ جی ہاں۔ ݙسے بغیر آکھݨی پئی آج دا بندی۔ دوستو، نیو چینل ہے، ٹھیک ہے، بہت سپورٹ کرنی ہے، اور جیڑھا خاکہ آمدا پئے، اوکوں ݙیکھݨ نہ بھلیجو، جیندا ناں ہے جلالی گھوٹ۔ توں وی ݙس۔ دوستو، تہاݙیاں محبتیں دا ڈھیر ڈھیر شکریہ۔ تساں جے محبتیں دے نال ساݙے چینل ٹی پی کامیڈی کوں محبتاں ݙتن، جیڑھا پیار کیتے ساݙی ٹیم دے نال، اور اساں تہاݙے محبتیں کوں ݙیہدے ہوئے ہک ٻیا چینل بݨائے ٹی پی رنگ، اور ٹی پی رنگ انشاءاللہ ہفتے والے ݙینہہ 27؟ 28۔ 28، اچھا، 28 جنوری کوں رات 8 وڄے اے خاکہ ریلیز تھیندا پئے، اوندے اتے اکبر جلالی دا جلالی گھوٹ، بہت خوبصورت خاکہ ہے۔ اور تساں جیویں ساݙے نال، ساݙی ٹیم دے نال محبتاں کریندو، ایویں ہی محبتیں دا ثبوت ݙیسو اور ساݙے ایں نویں چینل کوں کامیاب کریسو۔ انشاءاللہ اساں تہاݙے معیار تے پورا اترسوں، اساں کوشش کریندے پئے ہیں۔ پہلا خاکہ تساں ݙیکھسو، اپݨے کمنٹس ݙیسو، اور اساں کوشش کریسوں کہ ٹی پی کامیڈی تے ٹی پی رنگ دے وچ تہاکوں فرق محسوس تھیوے۔ اساں اوندے وچ ہک نواں رنگ گھن کے آوݨ چاہندوں۔ انشاءاللہ ڈھیر سارے دوستاں دی خواہش ہے کہ ٻئے رنگ وی ݙیو خاکے کنوں علاوہ، اور اساں ڈھیر ساریاں چیزاں پلان کیتیاں ہوئے ہن۔ انشاءاللہ تہاݙی خدمت وچ وقتاً فوقتاً ٹی پی رنگ دے اتے پیش کریسوں۔ تساں اپݨے محبتیں دا ثبوت ݙیسو، ساݙی ٹیم دے نال پیار کریسو، جیویں پہلے پیار کریندے ہاوے۔ بہت شکریہ۔ بہت شکریہ، تے سبسکرائب کرݨا بالکل نہ بھلسو۔ جی نذیر بھٹی صاحب۔ جی السلام علیکم تمام ویورز کوں۔ جیویں کہ تساں ساݙے خاکے ݙیکھدے رہندے وے ٹی پی کامیڈی دے اتے، اور بے انتہا پسند کریندے رہندے وے، اور ٹی پی کامیڈی نے وی تہاݙے واسطے ہک نواں چینل لانچ کیتے جیندا ناں ہے ٹی پی رنگ۔ اور اساں ایں ٹائم ٹی پی رنگ دی شوٹ دے اتے آئے ہوئے ہاسے، اور ایندے اتے بڑے مزیدار اساں خاکے بݨائن، سٹوریاں بݨائن، لاجواب کہانیاں ہن۔ تساں ݙیکھسو، تہاکوں ضرور پسند آمسے۔ اور میں تہاکوں ایہو ریکویسٹ کریساں کہ تساں ساݙے ایں چینل کوں، ٹی پی رنگ کوں سبسکرائب کریسو اور ایندی ویڈیوز کوں ݙیکھ کے لائک we کریسو، شیئر we کریسو اور اچھے اچھے کمنٹس کریسو۔ ایندے اتے تہاکوں اکبر جلالی ہک نویں روپ دے وچ نظر آسی۔ اور ایندا پہلا خاکہ جمعہ، سوری، ہفتہ 28 جنوری کوں ریلیز تھیندا پئے 8 وڄے، جیندا ناں ہے جلالی گھوٹ۔ ہک نویں انگ نال اساں بݨائے سے، ساکوں امید ہے کہ تہاکوں ضرور پسند آسی۔ شکریہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ خبراں پڑھیا کرو تساں۔ جام مشیر عاصی صاحب۔ السلام علیکم۔ خاص کر میری سرائیکی وسیب کوں التجا ہے کہ احسن فریدی صاحب ٻہوں محنت کیتی ہے سرائیکی کلچر ثقافت واسطے۔ ایں چینل کوں تساں سبسکرائب کریسو، لائک کریسو تے شیئر کریسو۔ مہربانی۔ بہت مہربانی جناب۔ فاخرہ ملک صاحبہ چپ کیوں ٻیٹھی ہے؟ پہلے ڈھیر کجھ اکھوا گھدی نا۔ السلام علیکم۔ جی ہاں، ایں جلالی دے چینل کوں ضرور سبسکرائب کریوے، لائک کریوے اور ایندا ویڈیوز لازمی ݙکھیوے۔ اے ڈھیر سارے چٻلیاں مریندے جیکوں تساں سݨ تے خوش تھیسو۔ انشاءاللہ، مہربانی۔ تعریف کیتے میں بےعزتی۔ اے نیو ٹیلنٹ فنکارہ سحرش۔ سحرش عباسی۔ عباسی۔ ایں ڳالھ تے جھیڑا پیا ویسے۔ چینل کوں سبسکرائب کریسو، شیئر کریسو، آکھو چا۔ کھلدے پئے، ٻوٹی پی تے آئے وے۔ آکھو چا، آکھو چا۔ آکھو ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ او کومج کی۔ آکھو چا خیر، مریے چاہے وہ تو اتنا تساں انتظام کیتے۔ ہاں۔ السلام علیکم، میرا نام سحرش عباسی ہے اور ٹی پی رنگ چینل کو لائک کریں، سبسکرائب کریں اور شیئر کریں۔ Thank you. بہت مہربانی، شکریہ۔ اے سارا یونٹ ہک دفعہ ولا ݙکھا رہے ہیں تہاکوں۔ بہت مہربانی، thank you.